گڈ مارننگ منی یوٹیوب فیملی، چونے شما؟ ڈڈ جوڑ وشے خیریت سرا ایتے؟ امید ہے اللہ تعالی گورا شما درو خیر خیریت سرا ایتے۔ صوبے صوبے سرا باجی ء پیغامی را دات اشی ویڈیو بنائین را دے۔ اے صوبے صوبے سرا کئے ویڈیو بنائینی را دا؟ سردی صوب یکے ما جلدی جلدی پسیلا پترتاں، جانی شوش تیار بتاں۔ سے شوالا لگگا نا۔ دے۔ من اور شوالا مبا۔ اٹے۔ دگہ شما حال کنتے، منی یک گواری ء بیلجیم ء چے گوشتہ تو بجیا با کنے؟ من بجیا با نہ کناں، من فرائز با کناں۔ صحیح نا؟ بقول مردم مہاجرانی کا فنگر چپس۔ انچیں با کناں۔ صحیح ہے نا؟ دگہ شما حال کنے، خیریت سرا ایتے؟ اے منی لوگ، اے منی کمرہ ایں۔ زرینہ کمی کمرہ ہے گر۔ آؤ، کمو گری۔ آؤ۔ اے منی کمرہ ایں۔ اے منی کمرہ ایں۔ چلی انگو بیا، منی گواردت بیا۔ اے گنی بھائی چلی چی شوئے کنگا بیا انگو، چلی بیا۔ بیا۔ بیا، بیا، بلے کندگ کئے۔ اے منی گوارزت کہ چہ کلدان آتکا ادا علاج واسطہ۔ انی بلے صحیح ٹائٹ ہے، کل دپا چاری سیٹ چلی ہے۔ موز، تئی نام کہ بسی نام نہ زان، ویسے بسی نام نہ زان، تئی نام کئے؟ موہب۔ موہب الرحمن۔ صحیح، صحیح، صحیح۔ بیا ننی۔ اے منی برازت کے، اے منی شررنگیں، اے منی نل نل، اے۔ صحیح ہے نا؟ اے منی برازت کی، اسی نام ہے، تئی نام کئے؟ روژن۔ روژن، ایشی نام روژن۔ منی دگہ لوگا دو ننو کی پری یا انچی شوالے صبر انی من کارانے۔ ایشاں، ایشاں مئے لوگ پری۔ اے کیوٹ کیوٹ لالین ایں، اے کیوٹ کیوٹ مہلب ایں۔ اے مہلب نسیم ایں، اے لالین نبیل ایں۔ صحیح نا؟ بچار لالین، علینا بے باجی، علینا اشارہ کنی۔ یک دستی انگو ویڈیو کہ اشارہ کنتی۔ ہائے، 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 ہائے۔ شوالے نا کمنٹاں تو بگوشی من کجام گوارزت شوالے۔ اے شوالے یا لالین شوالے؟ مئے دل ء دوئیں شوالے۔ لیکن مردم گوشاں دگہ دگہ رنگا، ما گوشاں یک رنگا۔ او یا انا؟ اے منی برازت کی شی نامے روژن۔ روژن کلمتی بلوچ شی نامے۔ بگو من نامے روژن بگو۔ بگو من نام روژنے۔ یہ ہمارے گھر کے چھوٹے چھوٹے پریاں، صحیح نا؟ اس کا نام مہلب ہے، اس کا نام لالین، صحیح نا؟ مہلب مطلب خوشبو، لالین کا معنی مجھے پتا نہیں، پتا نہیں کیا ہوتا ہے، پوچھ کر بتانا پڑے گا آپ لوگوں کو۔ ایک تو صبح صبح نیند سے اٹھے ہیں، کچھ دماغ کام نہیں کر رہا ہے، کہتے ہیں ویڈیو بناؤ۔ میں نے اپنے بیگم کو کیمرہ مین بنا دیا، خود لگا ہوں بولنے۔ اب دیکھتے ہیں آپ لوگ کمنٹ میں کیا کیا کہتے ہیں۔ میرے بچے سارے گئے مدرسے، ان لوگوں کو بھی آپ سے ملوا تھا، لیکن پہلے باجی نے پہلے آپ لوگوں سے ملوا دیے تھے۔ صحیح نا؟ میری بہن ہی سامنے نہیں آنا چاہتی اور بیگم کہتی ہے توبہ، میں نہیں آنے دوں گا، یہ وہ وغیرہ وغیرہ۔ اے لائن اتکا، یعنی بجلی آ گئی۔ میں بتائی کہ لائن باز مسئلہ ہے، بہت مسئلہ ہوتا ہے۔ کراچی میں بجلی کا بہت زیادہ مسئلہ ہے، آتا ہے جاتا ہے۔ اے منی یوٹیوب فیملی ہے، منی مات ہے، آ منی مستریں گوار ہیں۔ صحیح نا؟ اے منی مات ہے۔ اکا شما سمجھائیں تھی، متی ماتا سمجھائیں، سمجھائیں، ماوا ماور ماور ماوا وا۔ اللہ ماوا غلطی ہے، ماوا غلطی کارے نا۔ اس میں سالے بابا غلطی کارے، بابا واتے۔ شبو غلطی، غلطی کارے کلے گے۔ لیکن سپت لبی باجی چونے یہ شرابی ہے، باجی یہ لوگ نا، باجی نیت کرتے، باجی ہستی ہیلتھ ورکر ہے۔ ہیلتھ ورکر نے سپروائزر ہے، کار مارے ہستی نہیں کہتے ہمدا کار کنتے۔ صحیح نا؟ سجے چاری میتگا انگو آنگو گولی شربت تپے کلگے پشانکے۔ آؤ نا۔ Lady health worker. ما گوشی، ما چے گوشی بلوچی توکا؟ پر چے گوشی؟ پولیو والا۔ پولیو والا ہے، ما گوشی پولیو والا ہے۔ پولیو والے نا، پولیو والے نا، ما گوشی۔ پولیو والے نا، پولیو۔ منی جرمنی والا گواراں، بیلجیم والا گواراں، شمئے مہربانی، من دست بندی، شمئے شکریہ، باز باز شکریہ کہ شما مئے چے گوشنتے بلوچ اردو توکا، پر چے گوشنتے بلوچ توکا، ما گوشنتے ویڈیو، بلوچی توکا۔ اردو گوشنتے ولوگ۔ ولوگ، ولوگ ہمے چی نام چینل ہے ہمے۔ ہمشا چارگے، لائک کنگے، کمنٹ کنگے، باز باز مہربانی۔ ابھی وہ یوسف بھائی، تم نے بولا تھا نا، تمہیں ورکری پہ لگاؤں گا، کب لگاؤ گے؟ یہ 2 مہینے ہو گئے، میں انتظار کر رہا ہوں کہ وہ یوسف بھائی آئے گا، یوسف بھائی آئے گا۔ چل کاہے سسری، منی اسکوٹر چلانا بھی آوت ہے۔ منی یار مارے باغم کو دھنم کو لگائی دیو سسری۔ کاہے شرماہت ہے؟ کھلانے کے لیے نہیں، بہت بہت شکریہ ترا۔ اے جی، روشن پدا تیار بیتا، اتکا بچار چی شوال لگگی۔ منی گپے ور۔ جلدی بے جلدی منی گپے ور بیا۔ منی گپے ور، منی گپے ور۔ بگو ٹاٹا، بگو چونے شما۔ بگو ٹاٹا کن۔ بگو ساچان ٹاٹا۔ ذاکر ماتا ٹاٹا کنے، ذاکر ما ٹاٹا، بیلجیم والا باجی ٹاٹا۔ خوشی بیت شما مئے واسطہ منی چی کمنٹاں توکا لکھتا، من گوشتا thank you. من رندا وان، وانگا کمی کمزور، من رندا وانتا تو بجیا۔ بجیا نا، چپس با کنا من۔ فرائز، فنگر چپس، کالنگ رنگ، مئے بلوچ تو گوشن بٹاٹا۔ او، اسی بٹاٹا دے 20 روپیے، وہ بٹاٹا دے 20 روپیے۔ گوشی۔ اے اتیں منی چکانی ماتے۔ زرینہ، زرینہ، ویڈیو بنائینگا چو شر منا بگوشے کمنٹاں توکا ویڈیو چون کتگی نا۔ بلی ددلا بگوشے دینا۔ انی نان تیار کنگے، مہمان آئیگی مئے لوگا مرچی، مہمان۔ سینا، ڈگا چی آئیگا۔ یہ مچھی گرادگا نا، باز بیت۔ مچھی، دان، دانا، پیماز، چماٹا اور تمبی استے۔ اردو توکا بلے چے گوشتے من نزاناں، مچھلی کو مچھلی بولتے، چاول کو چاول، دھنیا کو دھنیا، پیاز کو پیاز، ٹماٹے کو ٹماٹا۔ شریں، وتی خیال کنتے، ویڈیو مرچی من ہمدا ختم کناں۔ فالو، سبسکرائب، شیئر اور کمنٹ توکا بگوشے من ویڈیو چون لگے اور من لوگی کا چو ویڈیو بنائینتا بگوشے۔